الاستقبال عجبني، التنظيم كلشي مزيان. الله يعطيهم الصحة والله يكمل عليكم. ابروبو ديال لجنه اليقظه كنشكرهم بزاف زعما ترأسها سميتو سعاده العامل ديال المحمديه والاطر كاع اللي ديال العماله وديال وزاره الداخليه كامله، وكنشكر الدكاتره وليزانفيرميي، وكنشكر السلطه المحليه، وكنشكر تو الموند تبارك الله على هذه المبادره وعلى يعني هذا الشيء اللي داروه، يعني زوين يعني زوين. Je suis vraiment très très fier du Maroc, la façon où vous avez agi et l'organisation qu'il y a avec le vaccin. Je suis hyper content. J'ai eu ma première dose il y a un mois juste après, j'ai eu ma deuxième dose que je viens de faire. J'ai eu des petits effets secondaires mais qui n'ont pas été très très importants et je remercie énormément le Maroc pour cet accueil qu'ils ont eu et me sentir déjà à l'aise et protégé avec la vaccine. والله تم حاسه مزيان. والله مطمئنه ما درتناش حاجه الحمد لله. بالاولى لا بالثانيه والله القاسم. خديت الجرعة الثانية كلشي. الإحساس ديالك كيفاش الاولى؟ ما حسيت حتى شي حاجة فريمون. خديتها ديجا البارح، خديتها ديجا ومشيت لكازا، كان عندي سكانير ومشيت درتو، تغديت في كازا، جيت في العشية بخير، حتى شي حاجة ما حسيت بها. السلام عليكم، وكنشكر بزاف محمديه بريس الاستاذ خالد والطاقم ديالو الكامل، وعواشر مبروك للجميع. الحمد لله. النهار الاول في الجرعه الاولى كان شويه ديال الازدحام وكان شويه ديال هاد سميتو باسكو جافي لو رونديفو لو ماتان، مي مالوغوزمون جو سوي ريفوني فيغ 13h et j'ai fait هذاك l'injection ديالي. Aujourd'hui c'était très bien زعما باسي. J'ai fait la deuxième والحمد لله. وكنشكركم، كنشكر جلالة الملك محمد السادس اللي هو الأول والسابق في هذه المبادرة اللي دارها المغرب بارمي السباقين. المغرب يعني السباق من الدول كاع الأوروبية والعربية، وكنشكروه بزاف ويطول لنا ربي في العمر ديالو. وكنشكر سي خالد وهاد الجريدة اللي كنتبعها وكنحماق عليها دائما، كتجيب لنا لي نوفوتي وكتعطينا دروس كاملة لا على الشباب ولا على العجزة ولا على تو الموند، وهي ديال محمديه بريز. Magnifique. Je suis vraiment très très surpris. J'ai eu un premier message où j'ai envoyé mon numéro et juste après j'ai reçu le premier rendez-vous et même ils m'ont rappelé que je devais faire la deuxième dose du vaccin. J'ai été rappelé, même si j'avais toujours ça dans ma tête pour faire la deuxième dose, mais j'ai été rappelé par SMS. Je me sens très bien. C'était avec la première dose, j'ai eu de petits effets secondaires qui on dirait une journée ou deux, pas grand-chose, un peu de fatigue, un peu de choses bizarres dans l'estomac, mais c'était des choses tout à fait normales. Je vous demande de donner conseil pour les gens qui n'ont pas encore eu le vaccin. Venez vous vacciner. C'est une protection, on se sent très à l'aise, on se sent protégé, c'est tout là, c'est un soulagement à 100% d'être protégé de ne pas prendre cette infection si dangereuse. الناس اللي ما خدوش هاد التلقيح زعما دوماج. راه دول قلت لك كبيره اوروبيه عربيه ما لقاتش هاد التلقيح، ما لقاتوش. دابا كتقلب عليه وما لقاتوش. دونك حنايا الحمد لله على جلاله الملك نصحهم باش يجيو يديروا التلقيح ديالهم، راه ما كيوقع والو. راه درت الاولى وهنا دابا درت الثانيه وانا واقفه كندوي معاكم. تفضلوا ديروا يعني التلقيح ديالكم باش نرجعوا للحياه الطبيعيه ديالنا.